لوح محفوظ توکا دی کہ نبشتہ ایں، یک خدائے مزنیں عبادت گزاریں بندے، 120 سال تک عبادت کنتیں، رندا پدا آ یک بارگی ٹگلیتیں اور جہنم توکا رو کپیتیں، گمراہ بیتیں۔ تو ابلیس وتی دلا گو کہ تقدیر و لکھتا، اچ ای 120 سال ای عابد عبادت پورا بیتا، اچ بیا من وتی سلاحاں زیراں رواں ای عابدارا گمراہ کناں۔ چنانچہ ات، نی ادا کہ ات چے کتی؟ وتارا یک مزنیں صوفی بنائینت شیطانا۔ شیطانا وتارا مزنیں زاہدے بنائینتی۔ گودڑی مودڑی لاتے گورے کو اور پترت ما ہمشی گویا کہ عبادت گاہ خانقاہ توکا پترت۔ ایشیا دی او دگہ یک بزرگی پیداگیں تو ایشیا جست کو، من انت وما ترید، تو کئے؟ ادا چیا آتکگے، چی لوٹے؟ گوشتی، انا عابد جئت الیک لأکون عونا علی عبادتک۔ من بھی خدا عبادت کنوکیاں اور من اشکتا کہ تو بھی خدا عبادت گزاریں بندے ئے۔ منا گوں تو محبت بیتا، من لوٹتا کہ اتکا گوں تو ہور بننداں، من تو ہور خدایا را یاد بکنیں، خدا عبادت بکنیں۔ جستی کو، من اراد عبادت اللہ فاللہ یکفی صاحبہا۔ گوشی ادا پرچے کائے؟ وقتے تو ارادہ کتا اللہ عبادت ہے، تو تنہا برو عبادت بکا، من تنہا عبادت کنا، اللہ منا جدا مدد دنتیں، توفیق دنتیں، ترا جدا مدد دنتیں، توفیق دنتیں۔ تو ابلیس چی گو؟ ابلیس چی گو؟ انہ یعبد اللہ ثلاثۃ ایام۔ گوشی من سئے روچ خدا عبادت کنا اور سئے روچ عبادت منی اے رنگیں کہ لم ینم ولم یاکل ولم یشرب۔ نہ اے سئیں روچانی توکا من وپساں یک ساعتے، نہ اے سئیں روچانی توکا نہ یک گویا دپارے من وراں، اور نہ اے سئیں روچانی توکا من یک گٹے آپ وراں۔ نہ آپ نوشاں، نہ نان وراں، نہ واب کناں۔ سئیں روچ منی عبادت ہنچو گوزنتیں، من ہمے رنگا خدایا یاد کناں۔ آ عابدہ گوشت کہ ما و اے ڈول نہ، ما وپساں ہم، ما وراں ہم، ما نوشاں ہم، اور تو نہ ورے اور نہ نوشے، اور منا 120 سالے، لیکن ما 120 سالے کہ ما خدا عبادت کناں، لیکن دنیگا منی توکا ای قوت نیتکا کہ من بغیر ورگ بباں، بغیر گویا کہ واب بباں۔ من واب بھی گری مصیبت توکا پرینی، نان بھی من وراں، آپ بھی من وراں۔ گوشی، دراصل ہبر اشی کہ آ نکتہ ای کہ منی گوریں تئی گورا نے، نی فریب دہ گئی لگی۔ آ نکتہ ای کہ منی گوریں تئی گورا نے، گوشی چتو؟ گوشی، انا اذنبت ذنبا، من یبری چی کو، یک گناہی کو خدائے۔ خدائے من یک گناہی کو۔ گڑا ہر ودی کہ من ہمے گناہ را یاد کو، خدائے ترسا چے نہ من نان منی دل اتکا، نہ آپ منی دل اتکا، نہ وابا منا را گپتا۔ خدائے خوفا چے گناہ یاد کتا، گریتگوں شپ و روچ، نہ ورگی بیتگوں، نہ چرگی بیتگوں، نہ وابی بیتگوں۔ ارے تو گناہ نہ کتا، پمشکا ترا واب بھی کہتے، ترا نان و آپ بھی تو ورے۔ منی ہبرا بزیر، یک گناہ کی بکاں، ہما یکیں گناہ کہ تو کنے، گڑا تو بچار کہ تو منی پیما بے واب بے، بے آرام بے، نان بھی نہ ورے، آپ بھی نہ ورے، گڑا تو منی رنگ توکا رنگ گرے۔ دھوکہ داتی زاہدارا، فریب دا شیطانا زاہدارا۔ گوشی، برے، یک گناہے تو بکاں، نی گناہ رند نی ترا عبادت مزہ معلوم بی۔ سوری آپا ورے گڑا وشی آپے ترا قدر معلوم بی۔ تلخیں درمانا ورے گڑا شیرکنی حلوائے قدر ترا معلوم بی۔ تو دنیگا گناہ نہ کتا تو عبادت لذت چی زانے۔ گوشی گڑا چہ ما چی گناہ بکناں؟ کسانی گناہ من سوج دے، ما ہچبر گناہ نہ کتا۔ من ترسی، پردینی سوج دے۔ چی بکناں؟ شگو زنا بکن، ہردکیں گناہ۔ لا، لا، لا۔ ہرگز نہ، ہرگز نہ، زنا بکناں، ما توپان میں گڑا۔ لا افعل، لا افعل۔ گوشی شریں اچے، دی کستریں ترا سوج دیاں۔ چی بگوش؟ چی گوشی؟ فاقتل مؤمنا، یک مومنی بکش۔ گوشی، ہو، خون ناحقی وتی گردنا بزیرا؟ نہ بابا، ای و منی خیالا چرائیا چی بدترے، من اشیا بھی نہ کناں۔ دیگہ کسانوکیں نے سوچ دے۔ گوشی، گڑا نی تو نابودی ہے۔ ہرچند مضبوطیں گناہی بھی واب ہمینچو گیشتر رو گڑا مردمے۔ گڑا واب نہ۔ خیر، نی تو کت نہ کنے، برو نی گلاسی شراب گور۔ اشیا کت کنے؟ ہاں، گوشی، ہمیں جوڑے۔ ہمیں ناکام ٹھیک ہیں، ہاں۔ باقی زنا، مردمے کشگ، توبہ، توبہ، توبہ۔ اے پٹی آپ ایشاں وراں، ہمیں گناہ کناں، گوشی شر بیا۔ بہرحال عزیزان محترم، نی اشیا جستے کو کہ شراب من وراں، بلے شراب نی منا کجا رسی؟ گوشی فلاں میتگا برو، اور ہما میتگے توکا ترا شراب رسی۔ چنانچہ عزیزان محترم، فذهب فرأى امرأة جميلة۔ اے درکے ہما میتگا رو، دگندی یک دکانے، یک خوبصورتیں جنیں آدمے دکانا نشتا شراب بہا کنگے۔ خوبصورتیں جنیں آدمے دکانا نشتا شراب بہا کنگے۔ فاشترى منها الخمر، اتک آئی گورا کم شرابی یک شیشگے خرید کو۔ آئی گو منی گورا برگے واسطہ شراب نیستیں، اگر ورے ہمدا من ترا دیاں۔ چنانچہ گلاسے پر کو آئی ءَ را داتے، فشرب، شراب ءَ را وارتی، عقل شو، جنی آدم ءَ گپت آئی ءِ دست ءِ پنجگا را کوٹی ءِ تہا بو، ہوش اشی شتگ ءَ، جذبات ءَ چہ مجبور ات، اے جنی آدم ءِ گوما بدفعلی کتی، بدکاری کتی۔ چنانچہ اے ہمے بدکاری ءِ توکا مصروف ات اور فارغ بی، نی وقتے کہ فارغ بی در آیگا لگے تو آ جنین آدم ءِ مردین آدم آت داخل بی، جنین ءَ گو ای منی مردین پیداگی منا کشیتی، لہذا تو ایشی ءَ را بکش، اگر نہ ای منی مرچی خبرا گری۔ تو فوراً آئی ءِ زہم کارچا را زو، تو اے مردم ءَ را بھی کشتی۔ ہما خون کہ ایشی ءَ گوشتہ بیتا، ما خون کدی نہ کناں۔ گوشتی زنا، گوشی زنا ءِ نزیک ءَ من نہ رواں۔ گوشی شراب، گوشی ایشی ءَ را وراں۔ ہمے یکیں پیالہ شرابا ورگا چہ رند زنا ءِ توکا بھی گرفتار بی اور خون ناحق بھی وتی گردنا بڈے کو۔ چرایا چہ رند ابلیس ظاہر بی، ابلیس ظاہر بی، گویا یک انسانی صورتیا، اور اشیا را کشان کو برتی بادشاہ دربارا پیش کو کہ اے مردا شراب وارتا اور تئی قانون توکا اے جرمے، اور اشیا زنا ہم کتا اور اشیا مزنیں قصور کتا۔ تو آئی ءَ نزانت کہ اے کئے، آ بزاں شیطان ءَ وتا مردمے بنائینتی، گرکانی کو برتی اشیا را۔ بادشاہ حکم دا کہ شراب ورگ اشیا را چابک بجنے۔ چابک اشیا لگے۔ گوشی زنائے کتا، زنائے سزا ہمیشی کہ اشیا را دگہ سدی چابک بجنے۔ پدا چابکے لگے۔ نی آئی ءَ را گوشتے کہ مردمے کشتگے، گوشی ہو، گوشی حکم ہمیشی کہ اشیا را فلاں روچا پھانسی تختہ سرا لٹکائیں۔ پھانسی بدے۔ چنانچہ جیل ءِ توکا بند کنگ بی تاکہ ہما روچ بیت پھانسی ءِ۔ شیطان نی پدا ہما پادری ءِ، ہما درویش ءِ صورت ءَ کہ اولی روچ ءَ ایشی گورا شتگا، ہما صورت ءَ ایشی گورا کئیت۔ گوشی کیف حالک؟ حالاں دے چونے، واب ترا کئے یا نئے؟ نان ورے کہ نہ ورے؟ آپ ورے کہ نہ ورے؟ قال من أتى قرين السوء فجزاؤه هذا۔ جنت پنچاں وتی سرا گوشی، کسے کہ بدینانی گوما نشتن یاد بکنتی، آئی انجام ہمے بی۔ تو معلوم بی بدیں انسانی ئے تے، منارا بدیں سوج تو دا، تی بدیں سوجاں چے منی عاقبت ای بی تو رسے۔ ابلیس ءَ گو، كنت في بلائك 220 سنة حتى صلبتك۔ گوشی بچار، 120 سال تک تو عبادت توکا اتے، اور منی یک ادنی اشارہ یے گوما من ترا آرت، ما پھانسی تختہ سرا اوشتارین۔ باندا تئی کشگیں، باندا تو مرے۔ منا بزاں طاقت استیں کہ من 120 سال عبادتی برباد کتاں اور ترارا من آرتا مرچی پھانسی تختہ سرا اوشتارینتاں۔ نی اگر تو منی ہبرا را قبول بکنے تو من ترا چرے پارسی تختہ ءَ چی بھی بچائینت کناں۔ منی ہبرا اگر تو بگرے، مئے ادانا انچو زور استے کہ مئے ادا چی بھی ترا بچائیناں۔ گوشی، ہو، اگر گندے تو چشیں کارے بکنے، سک شریں، پرچا کہ نی ما سجیں پسانی آئیا و بیس، آئیا گدانی شودگ وتی منی بی بی، آئیا منی توبہ و زاری استغفارے بکناں کہ تو منا و ہنچو خوار کتا کہ نی من در نیاں۔ گوشی، بس ارزانیں ہبرے۔ چی چی؟ من آ ہمیشی کہ من ترا ہما وہدی سوج دیاں کہ تو یک کارے بکنے۔ چی کار چی ایں؟ گوشی، اسجد لی سجدۃ واحدۃ۔ ارے 120 سال تو خدا ہارا سجدہ کتا، 120 سال سجدیاں ترا بچائینت نہ کناں، مرچی چرے پارسی تختہ ءَ چی منارا یک سجدہ بکن، منی پادانی سرا وتی پیشانی ءَ ایر بکن، منارا پوجا بکن، من ترا دمانا چہ پارسی ءَ چی بچائیناں۔ قال اسجد بالایماء۔ گوشی، من و سجدہ کنگا تیاراں، لیکن منارا زمزیلانی گوما بستگے، منی پیشانی تی پادا ایر بیت نکا، من چون بکناں؟ لیکن سجدہ واسطہ من تیاراں۔ گوشی، منا تی اشارہ سجدہ قبولیں، سرارا جہل بکن منی دیما، بزاں تو منارا سجدہ کو۔ چنانچہ سرارا جہل کن، شیطان دیما سجدہ کنگا لگیتے اور اودا چی آرڈر رسی کہ اے مردم سرارا جلاد جدا بکن۔ جلاد کئیت ایشی سرارا سندی جدا کنتے بادشاہ طرفا چی۔ اے مردم کہ استی 120 سال عبادت بھی برباد بھی شو اور ایشی عاقبت اور انجام کہ استی کفر سرا بھی، شیطان سجدہ سرا بھی۔ معلوم اشیں کہ اے خرابی چیا پیدا بیت؟ شرابا چی۔ اگر آئی شراب موارتینیتی تو زنائی نہ کتگا، اور زنائی مکتینیتی تو مردمی نہ کشتگیتی۔ نتیجہ ای بی کہ ایشیا وتا ہمیشہ واسطہ برباد کو۔ پمیشکا حضور فرمائنیتے، الخمر ام الخبائث، شراب کہ استیں تمامی گناہانی جڑ و بنیادیں۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کنتے ہیں عزیزاں کہ ہر دسترخوانی سرا کہ شراب ایریں، ہر دسترخوانی سرا دعوت گا کہ شراب ایریں، خبردار آ دسترخوان سرا نہ نندے، پادا برو اودا چی۔ اگرچہ تو شراب نہ ورے، شراب دگی وراں، تو چائے برے، شربت برے، لیکن چونکہ یکیں ٹیبل سرا شراب شیشگ بھی ایریں، یکیں دسترخوان سرا شرابی بھی نشتگاں، ترارا اودا چی بالکل پادا یک روگ لوٹی اور آئی نزدیکا بالکل نہ نندگ لوٹی۔ ہاں، البتہ علاج ہستیں۔ ہر مردمے کہ گناہ توکا گرفتاریں، خیانت توکا گرفتاریں، شراب توکا گرفتاریں، اگر آیانی دل کہ استیں اللہ نیمگا مائلن کہ نی ما وتی غلطی کاراں چی توبہ کنیں، تو یقیناً آ اللہ رب العزت بھی گویا آیانی واسطہ مہربانی، بشرطے کہ صدق دل گوما توبہ بکنن۔ خداوند ذوالجلال رزاقے، خداوند ذوالجلال روزی رسانے، دشمنانا بھی روزی دنتے، دوستانا بھی روزی دنتے۔ اے اللہ تو انچیں